پی آئی اے ءِ مالی جنجال گیش بوان اَنت، پی آئی اے ءِ ملازم انگت ءَ اگست ءِ پگاراں زبہر اَنت۔ پی آئی اے ءِ ربالکار ءِ ردا سرکار ءَ فنڈ دئیگ ءِ وعدہ کتگ۔ امید اِنت کہ اے ہفتگ ءَ درستیں ملازم ءِ پگار دئیگ باں۔ بنشون ءِ ردا گران نہادی ءُ پگارانی نہ رسگ ءِ سبب ءَ پی آئی اے ءِ ملازم جنجالانی آماچ اَنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، سرکار شکر، آپ ءُ لین ءِ دزانی سروکی ءَ کن اَنت۔ سیاسی ءُ معاشی ناشرکاراں مہلوک یرغمال جوڑ کتگ۔ حاکمانی کار ایوک ءَ لٹ ءُ پل کنگ اِنت ءُ نیزگاریں مردمانی کار ووٹ دئیگ اِنت۔ سیاست ءِ نام ءِ سرا جاگیردار ءُ سرمایہ داراں باریگ جتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پیپلز پارٹی قائد اعظم ءِ فکر ءُ فلسفہ ءِ سرا کار کنگ ءَ اِنت۔ پیپلز پارٹی ءَ آئین ءُ پارلیمنٹ ءِ بردستی برجاہ داشتگ ءُ مہلوک ءِ حقانی سرا سودا بازی نہ کتگ۔ قائد اعظم جمہوریت دوستیں لیکہ، اسلامی فلاحی ریاست ءِ وژن اِنت۔ پنجاب ءِ داروکی سروزیر محسن نقوی ءَ گوشتگ کہ پنجاب ءَ صنعتانی دیمروی ءِ واستہ آسراتی گواجن دئیگ بیت۔ ون ونڈو آپریشن ءِ درج ءَ صنعتاں صوبائی محکمہانی بابت ءَ جیڑہ یکیں جاگہ ءَ گیش گیوار کنگ باں۔ سندھ ءِ پیسریگیں سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ، سندھ ءَ ہمینچو سیٹ کٹیں، بلاول بھٹو مزن وزیر جوڑ بیت۔ پیپلز پارٹی ءَ مدام جہد کتگ کہ مہلوک ءَ آسراتی دئیگ بہ بیت۔ ما آپ ءِ مقدار 35 ءَ گیش ءَ 70 ایم جی ڈی ءَ داں سر کتگ۔ ما تھرپارکراں آپ سر کتگ۔ ڈیرہ بگٹی ءَ ناشناسیں مردماں 12 انچ قطر گیس پائپ لائن تراکناکیں مواداں گوں تباہ کتگ۔ ایشی ءِ سبب ءَ بازیں دمگاں گیس ءِ رسائی اثرمند بوتگ۔ بنشون ءِ ردا ڈیرہ بگٹی ءَ زین لوٹی ءَ ناشناسیں مردماں گیس پائپ لائن تاوان داتگ۔ لیویز بنشون ءِ گوشگ اِنت کہ نامعلوم اثرمندیں گیس پائپ لائن زین لوٹی فیلڈ ءَ چہ دمگ ءَ روگ ءَ بوتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ، پاکستان ءِ گوں ایران ءِ بارڈر ءِ بندش گوں بلوچ مہلوک ءَ مزنیں زوراکی یے۔ دنیا ءَ بارڈر ٹریڈ بوگ ءَ اِنت، بلے بلوچستان ءَ بارڈر ٹریڈ ءِ سرا بندش اِنت۔ بلوچستان ءِ مہلوک ءِ واستہ ایران ءُ افغانستان ءِ بارڈر ٹریڈ قانونی کنگ بہ بیت۔ پشاور ءَ ورسک روڈ ءِ سرا فرنٹیئر کور ءِ گاڑی ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ءَ یک کارندہ بیران ءُ ہپت کارندہ ءُ ہوار سئے راہگوزی ٹپی بوتگ۔ ٹپی بوتگیں سیکیورٹی کارندہ سی ایم ایچ ءَ برگ بوتگ اَنت۔ لیڈی ریڈنگ اسپتال انتظامیہ ءِ ردا پنچ ٹپی لیڈی ریڈنگ ءَ آرگ بوتگ اَنت۔ چترال ءَ سیکیورٹی فورسز ءُ ناشرکارانی نیام ءَ دو نیمگی تیرگواری ءَ ہپت ناشرکار کشگ بوتگ۔ مقابلہ ءِ نیام ءَ شش ناشرکار ٹپی بوتگ۔ دمگ ءَ کلیئرنس آپریشن برجاہ اِنت۔ I S P R ءِ ردا دمگ مردماں سیکیورٹی فورسز ءِ آپریشن ءِ پلہ مرزی کتگ ءُ ناشرکارانی ہلاسی ءِ واستہ فورسز ءِ گوں ہمک وڑیں کمک ءِ سدکی داتگ۔ چیف جسٹس آف پاکستان عمر عطا بندیال ءَ گوشتگ، فروری 2023 ءَ سپریم کورٹ ءِ دیما بازیں آئینی مقدمہ اتکگ اَنت۔ آئینی جیڑھانی سرا آمیدگس ءِ سرا ایراد گرگ ابید ما داں یک سالے ءَ ہچ وت زرتگیں نوٹس ءِ چکاس کپتگ اَنت۔ یک سالے ءِ نیام ءَ سپریم کورٹ ءَ ریکارڈ 23,000 مقدمہ گیشینتگ اَنت۔ ڈیرہ بگٹی ءَ چہ بیگواہ بوتگیں شش فٹبالرانی بازیابی ءِ واستہ آپریشن برجاہ۔ سرفراز بگٹی ءَ سوئی ءَ چہ مقامی فٹبالر ءِ بیگواہیں ہپت مشتبہ مردماں حراست ءَ زورگ ءَ بوتگ۔ ادارکی بنجاہی وزیر داخلہ ءَ گوشتگ، فٹبالرانی بازیابی ءِ کوشست کنگ ءَ ایں۔ ادارکی حکومت ءَ بلوچستان ءَ صوبہ ءَ اسمگلنگ ءِ گر ءُ دار ءِ واستہ گامگیج ءِ فیصلہ۔ ادارکی سروزیر بلوچستان علی مردان ڈومکی ءِ سیکرٹریز، کمشنر، ڈپٹی کمشنر ءُ فوڈ اتھارٹی ءَ فرمان شنگ۔ بلوچستان ءَ شکر، یوریا ءُ ایدگہ اشیانی اسمگلنگ ءِ ہلاپ گامگیج زورگ ءِ ہدایت۔ اینڈی کوتلہ ترکم سیمسر ءِ دمگ پنچمی روچ ءَ ہم بند اِنت۔ ایشی ءِ سبب ءَ بیپاری چست ءُ ایر رو آیگ ءَ معطل اِنت۔ سیکورٹی بنشون ءِ ردا ترکم سرحد ءِ دوئیں نیمگ ءَ ہزارانی کچ ءَ گاڑی پسیتگ اَنت۔ تاجر لوٹ کنگ ءَ اَنت کہ تازیں نیمگ ءَ ءُ ورد ءُ وراک ءِ ساماناں چہ چکاریں گاڑیاں بارڈر ءِ پار روگ ءُ آیگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مئے کماشاں اے واستہ قربانی نہ داتگ کہ مئے سرا وڈیرہ ءُ جاگیردار قبضہ بکناں۔ 3.5 کروڑ مہلوک ءِ واستہ ملازمت نیست۔